السلام عليكم. يومكم طيب زباين كرام. مطعم جزوش معاك اليوم في السبيت. ما شاء الله قل إلا بالله. مطعم جزوش في فرش. ما شاء الله استكوجة. ما شاء الله حي والله. بارك الرحمن. عند جنبر جنبه ما شاء الله بارك الرحمن. شوي فهم شوي زبدة ما شاء الله. عند في حمراء باقرو تاجين سترون شاد جيلي تاجين فهم مشوي مناني أبيض ما شاء الله بارك الرحمن. عند في فاروش ومناني كيبني بتاجين فهم مشوي ما شاء الله بارك الرحمن. حاجة تمام ما شاء الله. عند في سيبيا نبي كيلي مشوي كيبني بي ما شاء الله بارك الرحمن. تري لفراولة ما شاء الله. عند استيقوجة هيا بارك الرحمن ما شاء الله. اليوم سبت كل شيء موجود. عند مكرونة في مكرونة بشاميل مكرونة بيضة مكرونة حمر في روز سلطات في شوربة جمبري شوربة سيفود ما شاء الله كله قايدين ما شاء الله بارك. আসসালামু আলাইকুম আহমানি ভাইরা, কেমন আছেন? আশা করি আপনারা ভালো আছেন। আপনাগুলোকে দোয়া করি যে যেখানে থাকেন ভালো থাকেন। আমার ভিডিও যদি কারো চোখে পড়ে লাইক কমেন্ট শেয়ার করে দিবেন। আপনাদের মাঝে আরও একটা ভিডিও নিয়ে আসলাম, আরও সুন্দর সুন্দর ভিডিও দেবো। পাশে থাকেন ভাই বোনেরা। তো আল্লাহ হাফেজ, ভালো থাকেন। যদি ভিডিওটা